سلام سلام كرات بيتسب أحوات حات سلام دهم بزلهم سلامكم بزحتر في اللي بزحم زلهم حفتكم مريم كرس يوتيوب channel سبسكرايب زي كوركم حواتي سبسكرايب كورلي بديد ما بلايك جميركم كسكام ودأتا تخطط اللي ريتكم دما أو كومنت حدق اللي متوعكم مرالكم بدقامي حجونا إفليني باركس لما عنتي حيزلكم زمات أخوك هاو كالي جزي لما فلي بزالة كالي جزي برانك يحيز متني رمح جيجن كاوت بزالة منفساو حتى الملسن حيزنا لكم متينا لنا بمرجع حفتنا تيتي تحت الملسن منفساويو نركت كنا نحن مكرينا كنت تحتاتينا يسخاتكم لما رأيتهم كمون ملسهم كمون استجاجنا ينحر عليه وكمان تحت الرومانان رأيتهم كمان تحت جلفلنا نحلاونا نحفتنا تيتهم زيك نقتلنا حتى الملسنان نعبلو سلام تتحفتي سلام ده اللي نعم لهم مسكين دحنا لهي باركس زلك إن ما دون جمرة ما زين لهما تحسنا تايو أو تلهوني سلام باليوم وسلام مطخي أمين وقعب سلام تنحقي دمت هجنيش تنت تستخخ اليوم الشيء سلام الكم تخوني أخذ صون كفران كتير ناسي مجي مرتا أنقع نوعي أنقع عن حمامات بسلامة هنا هجي خفران كتير نا أورما فساوي كذا نوع التناول تدش يشتي تمرتون كلمة هرمة قالن حتى الملسنينا نونا بالشعر يمي إيش مجمرتها حتى ندمك حتىكي أنا دم حتى كيف قاعدين إيش كان فقادك جاير فقادين يا أحواتنا دما ما تنفلتنا يكوننا نركت قاننا ناخذ الساعة في النمبر زالتكم جوزات حواتنا تهليات اللي هم أكومنت من لما تنحط حد قلنا نلاوكم ناو إحنا بلينا قتلي تتحفتي إيش بمغني على حمامات مالتي الشيء وضع حدا تزخون ولا الشيء قالوا تسمع لنا እግዚአብሔር አምላክ በሰላም ጀሚሩ ድማ በሰላም ጾምና ፈጽሙ ብርሃነ ትንሣኤ የርኤና ሕማማት ማለት እንታይ ማለት እዩ ናለት ሓፍትና ተሓትናላ ሕማማት ማለት እግዚአብሔር አምላክና ንስለና ክብል ንኹሉ ህዝቢ ዓለም ክብልን መከራ ዝረኽበሉ ዝሓመሉ ንስለና ክብል ዝሳቀየሉ ቅንያት እዩ ብኸምዚ ከዓነ አምላክና ዝሓመመሉ ወቅቲ ስለ ዝኾነ ሕማማት ይበሃል شغال هيك يسمعنا حفتنا نعم قطر خلت زخون زلخانة عبي قمتي كندي سنة تلوا الشت أجهز حلكي حجوم بدقامي أجهز حلك زنبيتي سنبت أتأمر وعاشهم من تسنة تلوا نساتنون كم فادك زاهر كي زرزرانكم كريه نامي جمستا زوار رده قدست مكراب سلسته رحكي سلسته متاقو أربعة دورة زيتي حمشته جوريهر شدشته نيكاديموس شوعته هساينا شمنته تنسعيه تشعته شي نفسي تمليش إيزهام تبقي حلكي خرط حفنا عليها آمين خلاتنا سالسة حطة جيت أنا ملحينا يسوس كريستوس أوي وتعطينه بمنتهي كتفتينه كندي مع الخاتيمه الشي تأجي زحلكي كرت حفتنا تيتيي جيت أنا ملحينا يسوس كريستوس أوي بويتا تعطيمو نزل أو قدامة قرنطس تعطيمو نخندي معلتي بزول دما نربع معلتي تعطيمو بزي من أخلي بزي من ماي أبرخة بينو نروع معلتات زاكل صيمو أملاحنا نعنا دما صوم أستمهيرنا خيدو مالتيو كأوها عنه من تاي تفتينو بزيل استفتنو دياولوسي تفتينو أو تمن حديرو قلت من تايسكي كنزي نهوانن أدامن دياولوس أو تمن حديرو كم زفتنو ما خاو جنت كم استواررو يا كل نجارحنا يجزاير أملاحنا سرح دما
قرم الدنقن يمو قال بزعته مسرت كقولقول كتوليد خد إحنا كأي بزولا مسرت قال بتجبر كتجورا سلجلوة تنبيتن تمثالين ونكفتم سلجلوة إجزام رامن خنا دما عدانا يقدم كملس سلازخانة كمتي نساتهم دياولس أو تمن حدير زفتنا من مزودعو إجزام رامن خنا دما بتمن دياولس أو تمن حديرو فتينو وسلس تجزي مالتيو زاني مجمر تفتونو زنورت أملاخ ود أملاخ ندحر أخوين كاسي إذا كل خد جبرت خيلي هما إذا أمنسي نعم جرات الوقت ولا يلوم محناتهم بمجب فتينو بسجام مفتاو مالتي حاو إجزام رامن خنا عنتها يلو ملسلو ود سبقوا بقال أملاخ دامبر بأخلط راح أي نبر نيلو مليس اللو سعيرو مالتيو كمون كلا عندنا حانة ناخد عندنا ماتي أملاخ ود أملاخ ندحر كوين كاس أمزمر داويت معرف 9 حدن قطري 10 حدا مثلني انتاي لوا انتاي زول صحف هله نخيت ود قصي مال أختي يدقفخا بيدهم يدقفخا زول صحف هله يما اسكدا أنا وزروا تقلق الكات دف بلا فتنو كاو زابر أملاح نخاطي الملسلو نجزابر أملاحكا عيت فتحت النوزل صحف هله يما شيطان كد كبير حائلو ملسلو بزي مخناتك عن حنان تاين مهر أو تلخ ذا سلسي تخود أما زرزران كم بركت كم بقى بفغا مالتي بعقمي كفتنية ذا سلسي تنمان تايل إلفتينوا زخل تريز اللخا وسيدنا من قستنا تاتني عالم رأي كل هفتما زت ريز اللخا من قستات نعيي توحيوني دحر دان أي سجد كالين أخ كف قادين عيه ولا جزاور أملخنا دما نعم لحكات راح سجد زول صحف الله يلو مليشلو سيد عندما تسعيرو مالتيو سلاذ خاوزين إحنا نتاين مهر زما جمرت هذا ملسلو بنجرب أخل خوفتنا خله بأخل راح ينبرني ودسب كل كلنا عنا يحد حد تمرتنا عنا يما ودسب بأخل راح برقة ينبرني تزالته سميا ومجنا يجزاهر أملاح قال يما سلازي بمجبي تفتينا ويكعنا بمجبي تسعيرنا نمجبي خنبل صوم كن سعر كم زي بلنا نمجبي خنبل بركات كنسدد كم زي بلنا بمجبي خنبل بزح معنا جر كنسرح كم زي بلنا يزمهرنا እግዚአብሔር አምላክ ዓብጦ ወኸም ዝምግበካ ወናርኢና ነማ ዘኻለይት ኻነየ ንእግዚአብሔር አምላክ አይተፈታትኖ ዝል ጽሑፍ አለ ይልመልስሉ ምክንያቱም አንህና በንዛሕቲን ሓይዝታይ ንገብር ዝኾነ ሕማ ነገር ንገብርሞ እግዚአብሔር አምላክ አለ ንብል ግን እግዚአብሔር አምላክ ልብን ዓይንን ኩሉ ነገር ዘስተውዕል ፈጢርና እዩ መቸም ንሓውና ኣተና ኣይትእተው ትገብሮ ዘለኻ ጌጋ ይኽእለካ ይኽእልን ብርግጽ አምላክ የድሕንን ማለት ይኮነን ግን አምላክና ናይ ምርጫ አምላክ ዳንበር ናይ ሓይል አምላክ ይኮነኒ በሓይለም ለኹኒ በሓይል እዚ ጎረ ይብለናኒ ብምርጫኹም ይብለና ስለዚህ አቅረብ ኩል ከእሳት ሆማይ ይብሉ ወለድና ማይን እሳትን አቅርበልካ ኣለኹሞ ኢድካ ናው ዝመረጽካ ይስደድ እዩ ዝብለና ስለዚህ ሓውን እሳትን አቅርበልና ለስ ናፍታ ዝመረጽና ይኽንሰድድ ከምት ዘለና እዚ ማለት ድማ ዝጣቕመና ዝጎደና ነስተውዒልና ንኸይድ ደቂ ሰቢናሞ እቲ ሓጢኣት ዘበለ ርሒቕና እቲ ሰናይ ዘበለ ድማ ክንቀርቦ ከም ዘለና ንእግዚአብሔር አምላክና ክንፈታትኖ ከም ዘይብልና እግዚአብሔር አምላክ ከም ንድሕን እግዚአብሔር አምላክ ከም ንሓልፎ አሚና ግን እግዚአብሔር ክንፈታትኖ ከም ዘይብልና ይምሕረና እዛ ሳልሰይቲ ደሞ ኩሉ ዓለም ተራፋይ ከም ዝኾነ ኩሉ ዓለም ኣብዚ ምድሪ ተራፋ ከም ዝኾነ ቃል ናይ እግዚአብሔር አምላክ ግን ከም ዘይሓልፍ ኩሉ ሓላፋይ ሰማይን ምድርን እውን ሓላፊ ቃል አምላክ ግን ኣይሓልፍን ይውን ይብለና ባዕሉሞ ሕዚ ናይ እግዚአብሔር አምላክ መንግስትነት ከም ዘይሓልፍ ቁጥር ሓደ መርጫና ንእግዚአብሔር ክንገብሮ ከም ዘለና ኩሉ ነገር ሓላፋይ ከምቲ ዝኾነ ንሕና እውን እግዚአብሔር ከምቲ ዝመረጸና ንሕና እውን ክንመርጾ ከም ዘለና እቲ መንግስትነት መንግስትን ጽድቁን ድሎ ይብለና መንግስትን ጽድቁን ድሎ ይኽለና ከለ ድማ ናይ እግዚአብሔር ሰናይ ነገር እግዚአብሔር ዘለና መንገዲ ዳ ክንምራሕ እምበር ኩሉ ነገር ገዲፍናዮ ከም ንኸይድ ድሕራ ናይ እግዚአብሔር ሓቅ መንግስትን ጽድቁን ደሊና ኩሉ ነገር ከም ዝውሃበና ኩሉ ነገር ድማ ተራፋይ ከም ዝኾነ ዝና ይኹን ሃፍቲ ይኹን ኩሉ ነገር ተራፋይ ከም ዝኾነ እዩ ዘምህረና ስለዚህ بنشتي بتبركات بتاعنا سفلت قوية زي أزر زيرة زلهو بسترافق عليه تسمع لنا زنا تزقد اللي بقى تبغاني تقرمي لي كاتسلي الشي أريمي معري تبقى يدخلتي ترجع ركضتي تحتي سبونا مكتي أفكر كوي الشي ناوي عرفت تزقد زلها عني يعني إحنا سين من دعينا إحنا معتبنا هلنا ويخا عازفنا خنبارخنا هلنا سي كجنبرنا نتجمعنا خاتجمعنا نبيمنا جرنا معتنا نبارخس نمنتعنا ويك عن تاين من ملكاتي خمي
እሺ ፀገም ዝሓልኪ ሓፍትና ትቲ ሕዚውን ብድጋሚ ንምንታይና ትምህርተ መስቀል ንሰርሕ መጀመርታ ንላዕሊ ነድይባ ኢድና ክላዕሊ ወሪድና ድማ ናብ ልብና ነውርዳ ካብ ልብና ወሪድና ናብ ፀገማይ ጎንና ካብ ፀገማይ ጎንና ከዓ ናብ የማናይ ጎንና ሓሊፍና እነማዕትብሲ ንምንታይ እዩ መወዳእቱ ድማ ንላዕሊ ነማዕትብ እንታይ ማለት እዩ ያትለና ዘላ ሕጂውን ብታ ዝፈልጣ ብታ ዝተምሃርክዋ እየ ንበረከት ክምኩር ንምንታይ ምክንያት እዩ ብዝብል መጀመርታ ኢድና ንላዕሊ ንገብረሉ ምክንያት ናብ ግንበርና ንስለና ክትብል ካብ ሰማያት ዝወረድካ ከም ንቅድስቲ ድንግል ማርያም ዝተወለድካ ኢልና ካብ ሰማይ ይወሪድና እግዚአብሔር አምላኽ ተላኢኹና መድሓኒና ክኾንና ካብ ሰማይ ስለ ዝወረደና ንሕና ድማ ኢድና ናብ ሰማይ ነማዕዱ ኣብ ሰማያት ትነብር ኣቦና እውን ንብልዎ ዶ ሕጂ ብኸመይ እዩ እንደገና እዚ ካልአይቲ ናብ ልብና ነውርዳ ከዓነ እግዚአብሔር አምላኽና ሓቃዊ አምላኽ እዩ እግዚአብሔር አምላኽና ትክክለኛ አምላኽ እዩ ብልብና ድማ ነምልኸካ ብልብና ንመእዘዘካ ሓቀኛ አምላኽ ኢና ሓቀኛ አምላኽ ኢኻ ንምባል እዩ ከምኡ ናብ ፀገማይ ጎንና ንገብሮ ከዓነ ናብ ፀገማይ ጎንና ንገብረሉ ምክንያት ድማ እግዚአብሔር አምላኽና ካብ ሰማያት ዝወረደ ከምቲ ዝበልናዮ ካብ ጋልጓልካ ተወሊደ ከድሕነካ እየ ብዝበሎ መፅዓብ ዝኣተወ መሰረት ንሓጣኣን ከድሕን ከምቲ ሓኪም ንሕሙማን ዘይኮነ ሓኪም ንጥዑያን ዘይኮነስ ንሕሙማን ዘድሊ እግዚአብሔር አምላኽና ድማ ካብ ሰማያት ዝወረደ እቲ ዋናው ንሓጣኣን ከድሕን እዩ ንሓጣኣን ይቅር ክብል ምክንያቱም ኣብቲ ሽዑ ዘመን ግዜ ሓማቕ ኹን ፅቡቕ ኹን ዝሰርሐ ኩሉ ናብ ገሃነም እዩ ዝድርባ ነይሩ ወላቶም ጻድቃን ናብ ገሃነም ይቕመጡ ኣብ ገሃነም ይድርዎ ነይሮም ግን ኣብ ገሃነም ይኹን እምበር እግዚአብሔር አምላኽ ግን ኣይቶም ሓደጎምን ነይሩ እሞ ሕዚ ከዓነ ሓጢኣትና ክገፈልና መርገምና ክቕንጥጠልና ስለዝመፀ ናብ ፀጋማይ ጎንና ሓጥኣን ድማ ብፀጋም ከም ዝመሰሉ ናብ ፀጋማይ ጎንና ንገብሮ ከምኡውን ናብ የማናይ ጎንና ከዓ ንገብሮ ናብ የማናይ ጎንና መገበር ምክንያት ድማ ከምቲ ዝበልናዮ ጻድቃን እውን እዞም ጻድቃን ዝሞቱ ዝነበሩ ኣብቲ ሽዑ ዘመን እውን ኣብ ገሃነም ይነብሩ ነይሮም ገነት ሰማይ ተዓፅዩ እዩ ነይሩ ብሰንኪ ሔዋንን ኣዳምን ብዝገበርዎ በደል ማለት እዩ ገነት መንግስተ ሰማያት ተዓፅዩ ስለ ዝነበረ ሕዚ ድማ ገነት መንግስተ ሰማያት ክኽፈት ስለ ዘለዎ እግዚአብሔር አምላኽና ፍቃዱ ሰዓቱን ስለ ዝኣኸለ ንዓቶም ድማ ናብ ገነት ንኽኣቱ ንሓጣን ከምኡውን ንጻድቃን እውን ክምልስ መፅዩ ማለት እዩ ከምኡ ከዓ ኣብ መወዳእታ ከዓ ላዕሊ ንገብራ ላዕሊ ድማ ናይ ትንሳኤኡ ምልክት እዩ ምክንያቱም እግዚአብሔር አምላኽና ካብ ሰማያት ወሪዱ ካብ ንቅድስቲ ድንግል ማርያም ተወሊዱ ብሓፂር ቁመት ብፀቢብ ደረት ከማንም ህፃን ዓብዩ ኣምላኽ ወሰብ ከሎ ከምኡ ድማ ምስለና ክብል ብዙሕ መከራ ረኺቡ ንኣና ድሒንና መስቀል ተሰቂሉ መከራ ረኺቡ ብስለና ተበጅዩ ሞይቱ ተንሲኡ ሞይቱ ስለ ዘይተረፈ ናይ ትንሳኤ ምልክት ድማ ከዓ ንላዕሊ ነገር ንገብር ማለት እዩ ስለዚ ናይ ትምህርተ መስቀል ንሰርሓ ምክንያት በዚኣ እያ በታ ኣነ ዝፈልጣ ማለት እዩ ትቅፅል ትኽእል ኢኺ እሺ አርያም ፀጉ እየ ዝፈልኪ ተናና ኣበዳይ እሺ እሺ ንበዓረና ብሽመይ ክርስቲያን ከይድ ሃለናሲ እዋ መዋዕ ፃዕዳ ስርናይ ሒዘን ዝኸዳ ኣዴታትና ይኹን ናትነስ ብኸመይ እዩ ኮይኑ ፀሊም ስርናይ ስገም ካሊእ ጥራምረ ዘይወሰድስ ንምንታይ ምክንያት እዩ ፃዕዳ ስርናይ ዝሰብ እሺ ቃል ህይወት እስማዕልና ፀጊ ዝሓልኪ ንምንታይ ዚ ናብ ቅድስት ቤተ ክርስቲያንና ሲ መዋእሲ ጻዕዳ ስርናይ ንህብ ካሊእ እኽሊ ክንህብ ዘይንኽእልሲ ብኸመይ ምክንያት እዩ ትሕቶ ያው እግዚአብሔር አምላኽና ኣማራፃይ ኣምላኽ ኮይነ ኣይኮነን ንምንታይ እዚ ዘይገበርካ ዝብል ኮይነ ኣይኮነን ዋናው ነገር ዝደሊ ንፅህና ልቢ ነገር ግን ንምንታይ ኢና ጻዕዳ ስርናይ ሒዝና ንኸይድ ብዝብል ኣምላኽ ከሰማይን ምድርን ዝኾነ ንጹህ ባህሪ ስለ ዝኾነ ኣምላኽና ድማ ንጹህን ጽሩይን ስለ ዘድልዮ ንጹህ ባህሪ ስለ ዝኾነ ጻዕዳ ስርናይ ሒዝና ጻዕዳ ስርናይ ድማ ያው ብምሽጥር ኣቦታትና እግዚአብሔር አምላኽና ብዝፈቐዶ ምስለና መድሓኒት ብምሽጥር ኣቦታትና ናብ ቅዱስ ቁርባን ስለ ዝቕየር ጻዕዳ ስርናይ ይፍቀድ ማለት እዩ ንምንታይ ኣምላኽና ንጹህ ባህሪ ስለ ዝኾነ ፀጊያ ዝሕልቂ ኣርያኒ ኣሜን ከፃንቶ ሰንበት ካብ ኩለን መዓልቲ ሰንበት ክብርቲ ትበሃልስ ብኸመይ እያ ትፍለ ኩለን መዓልቲ ካብ ኩለን እሺ ፀጊያ ዝሕልቂ ዓዳም ዘለዎ ፍልይ ዘለት እያ ብኸመይ እያ ሰንበት ክብርቲ ትበሃል ነይና እሺ ፀጊያ ዝሕልቂ ሓፍትና ትትየይ ካብ ኩለን መዓልቲ ንምንታይ እያ ብሰንበት ብፍሉይ ትኽበር እንታይ ኮይና ካብ ካልኦት ኣሕዋታ ወይ ካብ ካልኦት መዓልትስ ብኸመይ እያ ትፍለየሉ እያ ኢላ ሕጂ እውን ተሓተና ዘላ ካብ ካሊእ መዓልቲ ሰንበት ዝተኸበረትሉ እወ ትኽበር እያ ካብ ኩሉ ፍጥረት ወዲ ሰብ ይኸብር ካብ ኩሉ መዓልትታት ሰንበት ትኸብር እቲ ምንታይ ካብ ኩሉ ፍጥረታት ወዲ ሰብ ዝኸበረሉ ወዲ ሰብ ካብ ምስልና ምስሊ ስላሴ ቅርፅና ቅርፂ መስቀል ኮይና ብእስትንፋሱ
استنفاسي هيونا بهيوت دم عديقنا نسلنا دم تبجينا تنسأي ونرئينا ميتو نسلنا أدحيننا سلزي كل فترات نعنا كل فترات فتر كله أمود أتاز فترة نبونا عدامي بعلة عاري نمنتاي كم تنخور قاش خاز دل زلي نجر تزخبر نجر قاش خاص لزخانة حكي دلنا مجيوي كعتلز تهال حكي نقرلو جزابر عملنا خانة ككل فترات زخبرة ودسوا لزخانة نبونا عدامن هيوان أمود أتام على كل نجر الزجاجو علة عاري فطيروا مالتي سلزي نمنتاي يا سنبت تخبيرة نزل دما كم تزلك زلخو خم تسب زخبرة كل فترات ككل المعلت قاسم بتخبر نمنتاي حدا فترات استجمر الله معلتيا ما جمرتك زي جزابر عملنا فترة جمر الله معلتيا سماين مدرن استفتر الله قدسان ملأخت استفتر الله وكم هو جزابر عملنا كاب مقابر مجنز فتح اللي مقابر كفوت اللي كيولا زتنسى الله معلتيا كم أول داق ما يمتص زمت الله معلتيا سلازي بزي مخنيات زتخبرت تقدست معلت سلاز خانت قدست سنبتة كريستيان نولا شو زكيت هالكاريمي أمين هلتنا شو أتصرف الحمد لله كم مسكال أريدهم زقنا زوان بيتنا مدحينا إيس كريستوس منية عليه وتسمع الله كورت حفتنا بركة ناي قدسان ولدنا محرتنا جيتنا يفلينا كاب مسكال أريدهم قدس زقنا زوا قدسان ولدنا من يبحالو أبونا قدس سمعون كم أقول أبونا قدس نيقوديموس يبحالو أبونا يوسف يكرتا أبونا يوسف كم أقول نيقوديموسن يوسفنا نيقوديموس يبحالو زكيت هالكي كاسني حمامات جميلة كسال سنبت زلوا حمامات لأن بعد السمن اللو أنه تخيلتي منية أنت ينتأيا مجلس أنت كرتنا فتو الشك عليه تسمع لنا كرت حفتنا تيتي دس زل حتى يو بايبو دخمتي زي لا تكحيني كوننجن كم تخلتن سلستون كينكم سمي وتزوعهم الله أنا دبا مسحهم الله زي مالت امنات تسفى فقرين تحرق حالي ما أخلكم أنا عم نقوهم ما أخلكم الله خيلنا مو الجون منفسك جابي رأي فلينا كرت حفتي نمنت أيو مالت كافسوني جمير كاكس كاف سنبتسي ننو على حد سمنا لو أنا وبتخكل سوني رقمة تبلست بحال رقمة تبلست زبالة مخنيات ما علته وسعينا جابر أملاخنا أو أرجته وانتحو ديو أفتزنور وبوتا نتوم أيهداويان نمنتاي بيتيسي بيت أبيسي ما شكت إخم غيركم ميلو نما جمرت هكذا حيلو زرعيل مالت بموقع زرعيل بجوغراف غيرو زغرفهم معلتيا كومزي غيرنا يلوم نساتهم دما تحنيوم ايوم نيروم انك اونس دما خاوصيو نا زخونه بوتا خيد خا طميو دما بلس كبلع دلي حاسس ولا تبلس مو اتا بلس كعنه فرزي بلا قوصل زي بلا رخوا دريق رخوا زي مالت طمي وزي كنا እግዚአብሔር አምላክና ሁሉ ዝኽእል ኩሉ ዝገብር طمي وزي كنا سي ነገር ግን عنا እንታይ ምህረና ምሽጥር እዩ ከምቶም አቦታትና ዝምህሩና ፍቅሪ ሰብ ይጠምዩ ፍቅሪ ሰብ ስለዚ ጠምየ እታ መዓልቲ ርግመ ተበለስ ተሂላን በይ ንበለስ ረጊምዋ ማለት ኣይኮነን ስለዚ ሶኒ ርግመ ተበለስ ትበሃል ሶልስ ድማ በቲ ዝገበሮ ሰንበት ሆሳኢና ዝገበሮ እግዚአብሔር አምላክና ተቆጢዖም ኣይሁዳውያን ከምዚ ዝገበረሲ ካመን ስለ ዝኾነ እዩ እንታይ ስለ ዝኾነ እዩ ኢሎም ንባዕሎም ሕቶ ስለ ዝኾኖም ክምለሰሎም ስለ ዝደለዩ ድማ ብኽፍኣትን ብተንኮልን ተላዒሎም ብቕንእን እዚ ከምዚ ዝገበርካናሲ ካመን ስለ ዝኾንከ ኢኻ من يلقيخك خابز متأخر خيلهم زحتتلو معلت حتوت بحال سولس دما معلت مخرية بحال معلت مخر مالت قوم مسوالهم نسوم دما كميلهم مسحتت وق زي برام نحنا دما يوحنس مقصي كابا يتلاقيخكم إلو مسحتتهم نسوم دما أي ملو سلون يوم سلازي ملو سلو سوق زوالد نسو دما سلازي ملو سلو نسو خاوي كم زمات أخبال أنا خعين أقرأكم من كم حيلة كم زحبني من كم زل أخني بلا أنا خعين أقرأكم منيه بلا ماما بزي تحني من ساعتهم دما روع عن التماخر لا معلتيا مخرا أيهر تبحل روع معلتي تماخيرهم كم يجرون كحزواهم زلوهم أبيك حزواهم زلوهم كندي ساعات كحزواهم زلوهم من كأي حلي فوقهم لك خمتي ناي علماوي سرحنا نوفر له تماخيرنا نسوم دما تماخر اللي معلتيو حامس دما عباي وعلتنا أيا
نخلن حدن معلتي نو أنا وعلتها اللوانيو حامس كعني قدس قروان استسرع الله معلتي بزح مشترات استجور الله معلتي يا قدس قروان قدس سجون قدس دوم معنا زي نهاريات باريخو قدسو أبيت سمون مجري أو لعموما زي نسلخو العالمين مدحاني علات عربي زغور راس سجايو نسلخهم زفاسس دمائيو نكون بالعويل باريخو هيوم بزي مخنيات كعنا قدسان ولدنا باريخون قدسان كنا خمسة لوم كمون سلطان كمزدوحاو قدسان أبوتاتنا كهنات نايم إسار نايم مفتاح أم مدرز أسروا أسركم زخانة أو سماي زي أسروا أم مدرز أسروا سماي أسر أم مدرز فتحوا ودما أو سماي ونفتحهم زخانة سلطان زحوا لهم معلتي كمون زحت مشترات هاللوا إياه كم عرب خانة عربي سقلت بحال جيتنا مدحنا يسوع كريستوس مدحين عالم زخانة نسلنا بزي من محاط بزي من بدلو أم مسكال تسقيلو استجرف الله استغد قد الله كل زخيل كنسو رؤس النينو نسلنا خبل محرات ذهبنا نسلنا خبل عوي علت هيوت زخافة لنا بجانا زخاننا معلتيا قدام سعر كعنا مقابر أهتيو أو تسلمات جزاير عملنا وتسلمات سنور الله معلتيا سنبت كعنه حيلو تبعتو أملاكنتو زرعينا معلتي مويتنا خمزي تطرف دك سبات زرعينا معلتو مويتو خمزي ترفتن ساي زرعينا معلتيا بزي مخنياتيو مالتي سلازي حدن كنرأي خلنا دما يا نأمنت حيزو سلو ستارينا كم تنساتهم زحتتو ونحنا دما نسناي نجر كن حتى تكلنا نصبق نجر كن حتى تكم زلنا تصبق إلنا هنقبلا خم زلنا اتنا يجزء أهير نجر جينا يجزء أهير يلنا سوق كنول كم زلنا بركن مرة الله خم زي بلنا كمون روح عنه كم تنساتهم استمخرلو كم تنساتهم مخرع أيهد تهيلات فلت زلا نحما حبرات حويرهم استمخر الله معلت نحنا دما نحما كن ماخر كن زي بلنا كن ماخر كن رادا دا كن حبر لنا نجر كن نصبق نسنا كن حبر مبر كم زين حما نجر كن حبر كم زي بلنا يزرقنا يو بحافشو زي أني مسلات المعلتي سلحت جن جزاير عمل هنا زخبر استمسكنا يخون قال هي تسمعنا بدقامي زحفتي توك جوز حلك تهديك غطلي እሺ ዘግ የዝሕልክ ብኡነት ዘግ ወረከም የዝሕልክ ኣርያሜ ተናዓፀለ እዩ እሺ ንጌታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል እንተሎ ብኩናት ዘወግኦ ኸ መን ይበሃል? እሺ ንጌታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቂሉ መከራ እናረኸበ እንተለ ካብቶም መከራ ዘውፅእ ሓደ ድማ ብኩናት ዘወግኦ ሎንጊኖስ ይበሃል። لونجينس يبحال كاو قرصي لازمسل فيدال حزاماتيا لازمسل حزاماتيا بحدا غونو ماي بحدا غونو خانه صبا اوطيا مالتي سلازي زوغو لونجينس يبحال ياو اباتاتنا كمشاطرو خلوون عوي يمشطرن تركمنا اللو ብቻ ቃል ህይወት ይስማዕልና خمرت حفتنا ስለምንታይ እዩ ናይ ለቅርጽ ሒዙ መጽ ይዘሉን ብሰፊሑ አባታትና ኣብ መጽሐፍና ውን ይገልጸይማ ብخلታ አንደ ቤተይ ግን ትትረፈኒ يصب يزهلكي حنجم دقان كتو نجيتنا مدحانينا إيسوس كريستوس احلف زهوا حواريا من يبهر شي قال يوت يسمع لنا تجي يزحلكي نجيتنا مدحانينا إيسوس كريستوس أحلف زهوا نايهود نخسألو مكرا نخرج أحلف زهوا حواريا كفتم عسات خلطة ودسان حواريات ينيرو جابر أملحنا زحاري ينيرو حواريا سمو من يبهر أيهود أسكرتاو يبحال أيهود مالتك أحري أقحى مالت ينيرو نجر جن سمن تجارن يا زي الجانا خوين مالت يو متشم زابر عمل حنا بمحراتي كم زت أمتو نبزحات حطان نعنا بمحراتي أمتها نامو أحلي في زهاو جن كافتم كل عسرت خلطة ورزان هوارياتي يلو زحاريو هواريو قدس هواريو أيهود أسكرتاو يبحال شي صبيت خلك زاناتي آمين. المجمع ساجي تنساجي أنا زرعي من يبهر. شيء قال لي تسمع لنا دس زل حتى يكرت حفتي المجمع ساجي تنساجي جيتا تنسي مخانو مغاور كفت اللي مجنز فتح اللي كيلا بحيلو بسلطانو بتوو تسيء خمسة خانة زرعيت قد استعدينا مريم مجدلاويت بحال. شيء صدق هلكي. آمين. تنساجي أنا يدي كده سكو عيني يرأفو أمين زبالة حواريا من يبهر الشي تجهز حلكي تتي معري تنسى جيتا تنسيو كم مقابر تنسيو أما مقابر يلين بحيلو تنسيو جزاير عملحنا تنسيو لون كنا جروها خلو أنا سي
إيدي كيد حسوسكو استشنكرو مسقلو زرخو مكرو كيد حسوسكو سي كأمني كإلنيه عيني ونكر أخوس كأمني كإلنيه زبالة حواري قدس توماس يبهل توماس مالت دما صحاي مالتيو صدق حلكي كاو انتي كوين زي أمانة نزبل دما كافتم صديقاويان ينيرو زرقو كاف صديقاويان مالت دما كافتم تنسعي موتان الليلهم زي أمنو ودسب انتم ميتو زترف بس ويسو زترف لك خم انسسا كم انسسات كم أتكلت إيو كم نجرعتي مبر ودسب ميتو سي كتنسعي خيلن يو إلهم زي أمنو كاواتهم هزو ينيرو بخم مخناتي خا زي أمانة مالتيو እሺ ተጋሩከ ተልኪ آمين እሺ ንምንታይ ኢና ማዕተብ ክንኣስርን ሃለናሲ ማዕተብ ንኣስሪና ክሳድና መጀመርታ ንምንታይ ኢና ማዕተብ ክሳድና ንኣስሮ ኣካል ዘይንኣስሮ ወይ እግርና ወይ ኢድና ዝተፈላለዩ ኣካላትና ዘይንኣስሮስ ንምንታይ ኢና ክሳድና ንኣስሮ መመልስልኝ እሺ ለቢለ ካተኪ እሺ ፀገይ ዝሐልኪ ደስ ዝብል ሕቶይ ክብርቲ ሓፍተይ መስቀል ክንኣስር ከለና ሲ ንምንታይ ኢና ኣብ ክሳድና ንኣስሮ ንምንታይ ሰብ ኢድና ወይ እግርና ወይ ካሊእ ኣካላትና ዘይንኣስሮ ይትሕቶ ያው ኣብ ካሊእ ኣካላትና ክንኣስሮ ዘይከኣልና ዘይናትና ዘይ ኣካልና ኮይኑ ዘይኮነስ እንታይ ደኣ እግዚኣብሔር ኣምላኽና ኣብ መስቀል ተሰቂሉ ንስለና ክብል መከራ ዝረኽበሉ በዓል ዕለትና ስለ ዝኾነ መስቀል ሓይልና መስቀል ጌታን መስቀል ሓይልና መስቀል ቤዛና መስቀል መድሓኒት ነፍስና ኣሂድካ ሓድዎ ንሕና ግን ኣመና እቶም ዝኣመና ብሓይሊ መስቀሉ ድሒና ኢልና ንኣምን እሞ ስለዚ ኣብ ክሳድና ንኣስሮ ሓደ ዝኾነ ይኹን ክሳዱ እንድሕር መንጢልካዮ ብድሕሪ ህይወት የብሉን እዩ ስለዚ በዚ ምክንያት ንሕና ድማ ኣብ ኢድና ተኣሲርናዮ ኢድና ተቆሪፃ ህይወት ኣለና እዩ ብድሕሪኡ ክንቅፅል ይኽእል እዩ ህይወት እግርና ተኣሲርናዮ እግርና መከራ ተረኺብና ብሃይማኖትና እግርና እንተተበቲኻ እውን ህይወት ኣለና ክንቅፅል ንኽእል ኢና ሃይማኖትና ኣብ ክሳድና ኣብ እምነትና ኣብ መስቀልና ክሳድና እንድሕር ኣሲርናያ ግን ክሳድና ኣነሲ እምነተይስ ኣሕሊፈ ይህብን ዝመፀ ይምፀአኒ ወላ ክመውት ዳ እምበር ክሳደይ ክትምንጠል እምበር ማዕተበይ እምነተይስ ኣይምንጥልን እየ ኢልና ኣብ ክሳድና ንኣስሮ ኣለና ምክንያቱ ከምቲ ዝበልናዮ ድሕሪ ክሳድካ እንድሕር ተመንጢልካ ህይወት ስለዘይብልካ ንኣብነት ካብ እንስሳት ክንርኢ ንኽእል ኢና ደርሆ ተሓሪዳ እንድሕር ክሳዳ ተመንጢላ ህይወት የብላን እዩ ኣወዶ እንስሳት ተኽልታት እውን ከምኡ መብዛሕትኦም ተኽልታት ዝጥጥዑ ክህሉ ይኽእሉ እዮም ነገር ግን ክሳዶም ድሕር ዳኣ ተቆሪፆም ካብ ጎኖም ወይ ካብ ጨናፍሮም ተዘይኮይኑ ካብታ ቅርቅርቲ ካብ ርእሳ እንድሕር ተቆሪፃ ህይወት የብላን ብድሕሪ ይደርቕዎ ዶ በዚ ምክንያት ንሕና ደቂ ሰብ ድማ ክሳድና እንድሕር ተመንጢልና ህይወት ስለዘይብልና እምነተይ ካብ ሕሊፈ ዝህብ ክሳደይ ምሃብ ይሕሸኒ ኢልና ኣብ ክሳድና ንኣስሮ ማለት እዩ እሺ ፀጊያ ዝሕልክን ሓፍተይ ኣሚን ንምንታይ ኢና እሺ ሃለናሲ ንምንታይ ኢና ጎሞ ንምንታይ ኢና ኦም ንኣስር ማዕተብና ንምንታይ ብሪ ወይ ከዓ ወርቂ ወይ ካሊእ ነገር ዘይንኣስር ደኻታት ስለ ዝኾና ዲና ወይ ከዓ ዘይግብአና ኣብ ከመይ ኢና ካሊእ ነገራት ኢልና እሺ ክብርቲ ሓፍትና ፀጊየ ዝሕልኪ ሕጂ እውን ንምንታይ ሲ መስቀል ኣብ ማዕተብና ንኣስሮ ሲ ንምንታይ ብስልክ ብሓፂን ብብሪ ወይ ከዓ ብወርቅሲ ዘይንገብሮ ብዘገየፀ ነገር ዘይንገብሮ ድኻታት ስለ ዝኾንና ድዩ መስቀል ኣሲርና ብዕንጨይቲ ንገብሮ መስቀልና እያ ትብል ዘላ ያው ድኻታት ኮይና ዘይኮንና ሲ እንታይ ደኣኒ እግዚኣብሔር ኣምላኽና ኣብ መስቀል እዩ ተሰቂሉ ኣብ መስቀል ክስቀል ተለ ድማ ኣብ ዕንጨይቲ እዩ ተሰቂሉ ስለዚ ኣንሕና ድማ ዕንጨይቲ ብዓብዪ ውዕለት ኣምላኽና ዝኸፈለልና ስግኡ ዝተቆረሰሉ ደሙ ዝፈሰሰሉ ስለ ዝኾነ በዚ ምክንያት ንሕና ከዓ ነየ ኣብ መስቀል ኣብ ክሳድና ንኣስር ብዕንጨይቲ ንኣስሮ ማለት እዩ ኣብ ዘበነ ኩነንየ መስቀል ናይ ሓጢኣተኛታት እዩ ግፍዐኛታት እዮም ሓጢኣት ሰሪሖም እዮም ዝበልዎም እዮም ዝኣስሩሉ ነይሮም ኣይሁዳውያን በዚ ምክንያት ድማ እግዚኣብሔር ኣምላኽና ምንም ሓጢኣት ዘይብሉ ሓጢኣተኛ በደለኛ ኢሎም ንኣምላኽና ኣብ መስቀል ሰቂሎሞ እግዚኣብሔር ኣምላኽና ድማ ንመስቀል ቀዲስዎ ንመስቀል ባሪኽዎ መስቀል ኣብ ክሳድና ንኣስሮ ኣምሊኽናዮ ኣምላኽና ኢና ኣምላኽና ኢኻ ኢልና ዘይኮንና ኣምሊኽናዮ ዘይኮንና ስዕዳ እግዚኣብሔር ኣምላኽና ዓብዪ ውዕለት ስለ ዝወዓለሉ እግዚኣብሔር ኣምላኽና ዘኽበረካ ንሕና እውን ነኽብረካ እግዚኣብሔር ኣምላኽና ቅዱስ ስጉእ እንዶምን ዘሕተሰሉ እዩ እሞ ንሕና ከዓ ብመስቀል ብናይ ሓይሊ መስቀል ጌታና ንኣምን ንድሕን ንፍወስ ኢልና ንኣስሮ ዕንጨት ንገብር ማለት እዩ እሺ ፀጊየ ዝሕልኪ ክብርቲ ሓፍትና ጌታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዳግማይ ትንሳኤ ንብል ኢና እሞ ዳግማይ ትንሳኤ ክንብል ሃለናስ ጌታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ሓሚሙ ካልኣይ ድዩ ዝትስእ ኮይኑስ
بخمي دقمة تنسائل تنسائلنا وصينا نهلس دقمة تنسائل ولس كمي الشقالة تسمعنا تسجل زي حلكي دقمة تنسائل ولس كالايدي مويت خوينو جيتانا كالايدي تنسيق خوينو يا تبرزل حفتنا እግዚአብሔር ኣምላኽና ካልኣይ ሞይቱ ካልኣይ ተንስኡ ዘይኮነስ እንታይ ዳ ከም ተዓንተ ዝበልኩ ኸይ ካብቶም 12 ቅዱሳን ሐዋርያት ሓደ ሐዋርያ ቶማስ ዘየኣምን ስለ ዝነበረ ካብቶም ትንሳኤ ሙታን ዘየኣምን ስለ ዝነበረ ኣምላኽ ብዓይነይ ከይረኣኽዎ ኢየሱስ ብዓይነይ ከይረኣኽዎ ሽንካሮ ከይረኸብኩ ከኣምን ኣይክእልን እየ ስለ ዝበለ እግዚአብሔር ኣምላኽና ድማ ኣብታ ካልአይቲ ሰንበት ኣብ ዕፁ ማዕፆ ተዓፅዮም ናሃለዉ ቅዱሳን ሐዋርያት ተኣኪቦም ሰላም ንዓኹም ይኹን ሰላም ነምዝገዛ ይኹን ኢሉ ብዕፁ ማዕፆ ኣትዩ ቶማስ ዳሕስሰኒ ኢሉ ዘርኣየሉ እሞ ምሽጥር ናይ እግዚአብሔር ዝተገለጸሉ ካልኣይ መዓልቲ ስለ ዝኾነት በዚ ምክንያት ዳግማይ ትንሣኤ ኢልና ነኽብር ማለት እዩ። ሽፍተይ ነዚ ነጠቃለል ክእ ዝርከብ ሕጂ ኣብ ዳግማይ ኣብ ትንሣኤሲ ኣብ ትንሣኤ ክኾን ሃሎሲ ክቡራት ኣሕዋትና ኣወዳት ቀርሳ ይፃወት እዮም ንሕና ከዓ ውሽላለ ንብሊና እሞ ኣሕፅር ኣቢልካ ክትመልስልና ብሃይማኖት ስለ ዝኾነ ዲስ ወይ ከዓ ከም ዝመዘናግዓዊ ኢና ንጥቀሞ ብኣውርኡ ምልእ ኣቢላና ብፍጹም ክምልሶ ኣይክእልን እንድየ ግን ከምታ ያው ብቻ ከም ዓቕሚ ኣነ ክምልስ ንምንታይ እዩ ባህላዊ ዲ ዘመና ባህላዊ እንዳገረፍዎ እንዳቐጠጥዎ እውን ሓይሊ እናሃለዎ ክስዕሮም ይኽእል እናሃለወ ኩሉ ነገር ክገብር ይኽእል እናሃለወ ነገር ግን ርእሰ ድኒኑ ወኣምላኸይ ዝገብርዎ ይፈልጥን እዮም እሞ የቕረበለሎም ናበለ ንዝወደልዎ ዝፅሊ ዝነበረ ብኸምኡ ምክንያት ድማ ንኣና ንዝወደልና እውን ግድን ንፈተውትና ጥራሕ ዘይኮኑስ ንዝወደልና እውን ክንፅልየሎም ከም ዘለና ሓጢኣትና ይቅር በለናን ብፃይ ሓጢኣትና እውን ክንሓድግ ከም ዘለና ዝምሃረና ኩሉ ህይወት ዝምሃረና እግዚአብሔር ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ እዩ እሞ ስለዚ ክርስቲያን ማለት ዛዕባ ክርስቶስ እንድሕር ደኣ ኮይኑ ክርስቶስ ማለት ከዓ ክቡር ማለት እዩ። እሺ ኢየሱስ ማለት እንታይ ማለት እዩ? ኢየሱስ ማለት ፈውሲ መድሓኒት ፀውቂ ዝሓልከ ኢየሱስ ማለት ፈውሲ መድሓኒት መድሃኒ ዓለም ማለት ከ መድሓኒ ዓለም ዳኒ ዓለም መድሓኒት ናይ ዓለም መድሓኒት ብዕለት ዓርቢ ዝተሰቐለ ኣብ መስቀል ተበጀወና መድሓኒ ዓለም ማለት እዩ። እሺ ኣማኒኤል ማለት ከ ናይ መወዳእታ ሕቶኸያ እሺ ኣማኒኤል ማለት ኣምላኽ ምሳና ማለት እዩ። ኣምላኽ ምሳና ፀውቂ ዝሓልኪ እግዚአብሔር ኣምላኽ ይባርኽኪ ካልእ ትፈልጥዮ ወይ ከዓ ካልእ ዘይበርህልክ ሕቶ ተሃሊክ ክትሓትት ትኽእል ኢኺ خدي حرفي أنا ودي كم إجابة فات. الشيء حنت طبعا هلا أطلب بدون بعرف حتى كي. شنو؟ عملت نسمع حنتي معلت حنتي زخونة علة اللمة معلتي يا. يعني ساعة عملت تسبيني أنا نسمع. أنت عملكني؟ عملت تسبيني أنا نسمع حنت معلت لا عملت تسوى. حنت معلت السير. معلت نسا. أوه. الشيء. معلت نسا. تاي معلتي أنت على معلتها استأيا عليك زي كنا تستأيا معلتها الشتا معلتها قدام سعورية كل جزء قدام سنبت نسعرينا ولا تصوم يخون لا يسعرتنا حنولع زين خيل نبر بقي حتو مقي حنولع نخيلنا نجرجين قدام سعرجين كلنا عمت ملحنت زين نصومه قدام سعورية مالتي كالي لك دي سك أخيلنا إيش خاليون حنت نيابني إيشي تطلت خالي حمامات إيش حمامات خون هالوزي نمنتعينا أبوتنا كانتس نسكال حنت دقيقة أو نتا أيضاً كل يولي نزب هالما نسكالنا بجزا قرفوا ويوصوا حوجب أما دي راح أقرنا ونخيط وربون يلن شبابون يلن بقى مزيكا كلنا قريس معنا بخمي እሺ ፀጌ ዝሐልኪ ያው ምስ ሙዚቃ ቆየ ንሕና ንስጋና ነብር ዳ ኮይና ነበር እቲ ሙዚቃ እቲ ዳንሲ ዝፍቀድ ኮይነ ይኮነን ክርስቲያን ዘለጸ ግን ንምንታይ ሲ ኣብ ግዜ ሕማማት መስቀሎም ዝገድፉ ንምንታይ እዩ ደስታ ሓጎስ ዝማሬ ዘየለ ሽዑ እያ ትብል ዘላ ያው ኣብ ሽዑ ዘየለሉ ምክንያት መስቀል ገዲፎም ዝኸዱ ቅዱሳን ኣቦታትና ካህናት ኣብቲ ሽዑ ግዜ ምክንያቱም እና መስቀል ዘይገብሩሉ ምክንያቱም ገና እዩ ኣምላኽና ኣይተሰቀለሉን ኣምላኽና ደሞ ይፍሰሰሉን ኣብቲ ሽዑ ግዜ ከም ዝበልኩ ሓጢኣተኛ ይበደለኛ እዩ ዝበልዎ እዮም ዝኣስሩሉ ዝገርፍሉ ነይሮም ስለዚ መስቀል ሽዑ ናይ ሓጢኣተኛ ናይ በደለኛ እዩ ነይሩሞ ገና ኣይተቀደሰን ኣይተባረኸን ነይሩ በዚ ምክንያት ከዓ ሕማማት ኣምላኽና ዝሓመሉ ገና ዘይ ኣብ መስቀል ተሰቂሉ መከሩ ረኺቡ ዘይተንስአ ስለዘለ በዚ ምክንያት ድማ ሕማማት ስለዝኾነ መስቀል ኣይሕዝን ቅዱሳን ወለድና ንሕና እውን ንሳለምን ሰላም እውን ንበሃልን ሰላም ድማ
ያው ከምቲ ኣይሁደስ ቀረታዊ ሰላም ኢሉ ዝእዩ ኣነ ሰላም ኩለ እየሞ ብዛሃብኩም ምልክት ንሱ እዩ ኢየሱስ ኢሉ ንኣይሁድ መኺሩ ከም ዘምጾም ንሕና ድማ በዚ ምክንያት ሰላም ይንብልን ኢና ማለት እዩ ያው ዘይመስል ኩራት ቤተሰብ ኣሕዋት ዝተጋገናየ እንተሃልዩ ኣብ ኮመንት ክትቅርሙና ንምሕፀነኩም ፈሊጥና ይኮንና ንበረከትኩም ንሳተፍ ኢልና ከምዚ ጌርና እምበር ፈሊጥና ይኮንና እናብርኳት ኣሕዋት ርኢቶኩም ኣብ ኮመንት ግደፍልና بدقامي يغنينا بتعمينا نفتحكم نمسكنكم እግዚአብሔር አምላክና ድማ በሰላም ጀሚሩ ጾምና በሰላም አፈጽሙ በሰላም ብርሃናት ንሳየር ኤና ሰላም ወሰናይ ንኹል ህዝብ ዓለም ተጽብኦ ሰሰናይ ንኹለኹም ንኹለና ንሓፍትና ውን ቃለ ሕይወት ይስመዐልና